Ҳазрати Мусо дар дили худ гузарониданд: Парвардигоро, барои мо ҷаннат мегӯӣ, неъматҳои ҷаннат мегӯӣ ва ман медонам ки пайғамбарҳои ту ҳама вориди ҷаннат мешаванд, манам аз он ҷумла, лекин ман дар ҷаннат ҳамроҳи ки ҳастам? Ҳамроҳи ки ҳастам дар ҷаннат ва ҳамсоягии ки дар ман қарор дорам? Худованд нидо кард: Мусо, ту ҳамроҳи як қассоб дар ҷаннат сукунатӣ мекунӣ ва ҳамсуҳбат мешавӣ. Ҳазрати Мусо мегӯяд дар ҳайрат афтоданд. Қассоб? Гуфтанд бале, ҳамроҳи як қассоб ту дар ҷаннат ҳамроҳ мешавӣ. Ҳазрат гуфтанд он қассоб кист? Гуфтанд дар фалон шаҳр сукунатӣ мекунад. Ҳазрат мегӯяд аз макони худ сафар карданд ва бар он шаҳр расиданд. Нигоҳ карданд ки як қассоби оддӣ ҳаст, амалаш мисли амали ҳамин одамҳои оддӣ ҳаст, дигар ҳеҷ амале надорад. То бегоҳ мегӯянд ҳамин қассоба назорат кард, нигоҳ кард. Баъди ин мегӯяд бегоҳ ки шуд, ҳазрати Мусо худашро муаррифӣ накард, шинос накард, балки гуфт: мусофир, оё дар хонаи худ роҳ медиҳӣ? Мо мусофир ҳастем. Гуфт бале, албатта ба албат, марҳамат гуфта аз паси ин қассоб мега равон шуд. Вақте мега дар хонаи қассоб даромадум, дар як хонаи маро шинонд. Албатта он вақтҳо ин қасрҳову ин се этажу панҷ этаж хонаҳо набуданд, магар як хона ё ду кулбае доштанд, халос. Мегӯяд шинонд ва ҳазрат пеш аз оне ки назди ман дастархон партояд ва он чизе дар хона дорад пешниҳод кунад, аввалан нигоҳ карда мегӯяд дар кунҷи хона як сабате буд ки пур аз пахта буд ва дар дохилаш мегӯяд як зани хеле барҷомондаи афгоре дар дохили ҳамон сабат буд. Мегӯяд ҳазрат мегӯяд наздик шуданд, бо дасти худ мегӯяд таома дароз мекарданд, бар даҳони ӯ кас об медоданд. Вақте ки сер шуд, мегӯяд дастша мегӯяд модар бардошт, як дуои дод мегӯяд ва қассоб мегӯяд аз хона берун шуд. Вақте мегӯяд ин қассоб аз хона берун шуд, ман назди сабат ҳозир шудам ва гуфтам: модар, ассалому алайкум, шумо ки ҳастед? Гуфт ман модари ҳамин қассоб ҳастам, солҳои зиёди ранҷ дорам, мусибат дорам, беморӣ дорам, лекин алҳамдулиллоҳ ки ин фарзанди ман доим дар фикри нафақаи ман ҳаст, шикам ва либоси ман ва ҷои хоби мана доим муайян кардагӣ ҳаст. Мегӯяд гуфт модари азиз, оё ягон умед, оё ягон дуо, оё ягон дархост мақсаде дорӣ? Гуфт эй мусофир, гуфт фақат як умед дорам ва доим дуои ман ҳамин аст ки ин фарзанди ман баъди ин қадар меҳрубониҳое ки бар ман мекунад, худоё дар ҷаннат дар ҳамсоягӣ ҳазрати Мусо бошад. Фақат дуои ман гуфт ҳамин аст. Мега ҳазрати Мусо гирён шуданд ва гуфтанд модар, гуфтанд як шодиёнае бар ман бидеҳ, як ҳадияе бар ман бидеҳ, зеро ки ҳамон Мусое ки ту мегӯӣ ҳамон Мусо ман ҳастам ва ҳамон пайғамбар ман ҳастам ва дуои ту дар назди Худо иҷобат ёфт ва ин фарзанди ту дар ҷаннат ҳамроҳи ман ҳаст. Хуш ба ҳоли он фарзандҳое ки ҳамроҳи пайғамбарҳову ҳамроҳи шуҳадо дар ҷаннат аз пушти чӣ? Аз пушти хизмат кардан дар ҳаққи падар ва модар ҳаст. Расули акрам дар ҳадисҳои фаровони худ ба мо ва шумо хабар медиҳад: касе ки саҳар аз хоб мехезад, мурзиян лиабавайҳи, ҳар вақтое ки саҳар бедор мешавад, падар ва модар аз ӯ розӣ ҳаст, падар ва модараш розӣ ҳаст. Модоме ки падар ва модар розӣ шуд, расулуллоҳ чӣ гуфтанд? Лаҳу бобони мафтуҳони илал ҷанна. Вақте ки падар модар саҳар ки аз ту розӣ бошанд, ду дарвозае аз дарвозаҳои ҷаннат барои ту кушода истодагӣ мунтазири ту ҳастанд. و من امسا مثل ذالک، اگر تا بیگه هم که راضی ایستند، رسول الله گفتند اون دروازه ها هم کشاده منتظر این فرزند هستند. و این کان واحدا فواحد، رسول الله گفت اگر یک تش راضی باشد یک دروازه جنت بر تو کشاده هست. و اگر شخص سحر میخیزد در حالتی که مسخیتا لابویه، پدر و مادر از او راضی نیست، یعنی با او فرزند قهری هستند یا ملال هستند، رسول الله چی گفتند؟ کان له بابان مفتوحان الی النار، دو دروازه از دوزخ بر روی این فرزند کشاده ایستادگی هست. و من امسا مثل ذالک، اگر تا بگه این پدر مادر راضی نشد، اون دروازه های دوزخ بر روی این فرزند چی هستند؟ کشاده و منتظر این فرزند هستند. و این کان واحدا فواحد، اگر یکی همین هم غضبناک باشد، میگه ملال باشد، ناراضی باشد، یک دروازه دوزخ بر روی این فرزند منتظر است. لکن در دوام رسول الله چی گفتند؟ و این ظلم و این ظلم و این ظلم، سه بار گفتند. اگر چنده که پدر مادر تو ظالم باشد، پدر مادر تو ظالم باشد، پدر مادر تو ظالم باشد، اگر چند پدر مادر ظالم هم باشد، تو چیکار کن؟ تو خدمتی در حق پدر مادر بروی خود روا ببین و خدمت از آنها کنده نکن. زیرا خدا را بین در سوره همین لقمان و ما و شما چی میگوید؟ امروز بسیار جوانها میآیند پیش ما، سوال میکنم پدر من فلان گپ گفت، آیا من در همین گپ خلافی اگر پدرم کار کنم چی میشود؟ خوش به حالشان که سوال میکنند و جواب خودشان میگیرند. خداوند در قرآن به ما و شما تذکر میدهد، میگوید و این جاهداک علی ان تشرک بی ما لیس لک به علم فلا تطیعهما و صاحبهما فی الدنیا معروفا. صدق الله العظیم. سوره لقمان است. خدا میگوید اگر پدر و مادر بر کدام شما ای فرزندها امر کنند این که فرزند من با خدای خودت مشرک شو، یعنی شریک در ذات خدا بیار، یا میگویم فرزند من نماز نخوان، فرزند من روزه نگیر، فرزند من مالداری زکات نده، فلا تطیعهما، این پدر و مادر بزمی اینقدر احترامی که دارن تو اطاعتشان نکن. در حالتی که به خدای خود گناهگار شدند پدر و مادر تا اطاعت نکن. و صاحبهما فی الدنیا معروفا، لیکن اگر چند پدری تو کافرم باشد، مشرکم که باشد، مفسرهای قرآن زیاده از 10 تفسیر ما در خانه داریم، همش چی میگن؟ و صاحبهما فی الدنیا معروفا، با این پدر کافر، با این پدر مشرک تو چیکار کن؟ معامله خوب کن، در حق اینها خدمت کن. و در بین باز چیکار میکنی؟ همون پدر و مادر که وقتی خدمت کردی، مهربانی کردی، شاید که چیکار کند؟ شاید که این هم باز در دلش خداوند یک ترحم و در دلش خدا یک توفیق جایگیر کند و باز به سوی اسلام چیکار کند؟ رجوع کند از حساب خدمت شما. حتی حضرت موسی را میگوید، در روایت ها میآید که وقتی که بالای کوی تور میرفت با خدای خود میگد نازیده نازیده گپ میزد، مینازید که ما با خدای خود چکار میکنیم، یعنی سخن میگوییم. البته و کلم الله موسی تکلیما، این جای حقیقتش است، این یگان افسانه و یگان حکایه نیست. زیرا خدا میگوید که موسی از پیغمبرها کسی بود که همراه من صحبت میکرد، همراه من سخنرانی میکرد. حضرت موسی میگد بالای همون کوه تور میبرآمد و بناز بناز با خدای خودش چیکار میکرد؟ صحبت میکرد و احکام و ارکانها را می آورد بر امت خودش میرساند. روزی از روزها میگه حضرت موسی بالای همین کوه تور با خدای خود میگه راز میگفت. خداوند خطابش کرد، موسی گفت تا امروز اگر یاد داشته باشی تو به ناز گپ میزدی، مینازیدی، از امروز اعتبارا نزد خدای خودت با ادب باش، احتیاطانه گپ بزن، زیرا تا امروز مادری تو زنده بود از پسی تو دعا میکرد پروردگارا فرزند من وقتی که نزد تو میآید مبادا بنده هست یک لغزش میکند، سهوی میکند، خدایا تو این را ببخش و بر این غضب نکن. امروز مادری تو از دنیا گذشت، دیگر تو ناز بردار نداری، نزد خدای خود با ادب باش. با احتیاطانه گپ بزن، زیرا یگانه کسی که دلپری تو بود و در حق تو دعا کن بود این مادری تو بود که از دنیا گذشت. خوش به حالی شما فرزندای عزیز، برادرای عزیزی که احترام پدر و مادر دارین. کدام شما اگر با پدر و مادر ملالم که باشین، امروز چیکار کنین؟ رفته بعد شنیدن این سخنها اگر شما ایمان کامل داشته باشین، ترسی از خدا داشته باشین، باوری بر قبر روز قیامت داشته باشین، از پدرهای خود، مادرهای خود عذرخواهی کنین، قدمهای اونها را بوسه کنین و اونها را احترام کنین. انشاءالله خداوند شما را چکار میکند؟ همه گناه شما را مغفرت میکند. حتی پدر و مادرم بعد بخشش فرزند انشاءالله باوری دارم که اونها یک صندوق رحم هستند، یک سیله رحم هستند، از فرزند در حال چکار میکنند؟ گذر میکنند و فرزند خودشان میبخشند.